السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أوفوا بالعقود. أحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم غير محلي الصيد وأنتم حرم. إن الله يحكم ما يريد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑادار و میارجلیں بلوچ راج، چہ اللہ ءِ گنجیں کلام ءَ مئے و شمئے دیوان و بحث اہتا و سورہ مائدہ ءِ سر ءَ۔ و مرچی گوں اللہ ءِ فضل و مہربانی و آئی توفیق ءَ سورہ مائدہ ءِ اولی درس ءَ شمئے خدمت ءَ عرض کنیں۔ مدنی سورتے و ادا ہم قرآن کریم ءِ اسلوب ءِ مطابق ءَ قانون، نظام، اخلاقیات، آداب و ہما شرط و شرائط بحث و بیان بنت کہ انسانی چاگرد ءَ را آیانی ضرورت انت کہ اسلام یک نظامے چاگرد ءَ ہم داشت کن، چاگرد ءِ یکیں فرد ءَ ہم داشت کن و چاگرد ءِ تہا اہتگ و جم بوتگیں کہول و کٹمانی ہم امین و ضامن انت۔ یا ایھا الذین آمنوا، او ایمان واہنداں۔ نکتہ بلاہیں۔ یا ایھا الذین آمنوا ہر کجا کہ بے قرآن ءِ تہا انسان ءَ را وتی کلیں ہوش و گوش سندگ و ہمے گورا گردینگ لوٹنت کہ باریں چہ منی ہما مہربانیں ذات ءِ طرف ءَ چے پیداگ انت کہ منا ہمائی ادا آورتا و نندارینتا و کارے منا گوشتگی، باریں چہ کارے ہستی کہ آئی تہا بس سمعا و طاعتا، یا قرآن کریم ءَ وت شرتریں پیمے فرمان کرتا، سمعنا و اطعنا، اشکت و منت، سمعنا و اطعنا۔ او ایمان واہنداں، اوفوا بالعقود۔ عقود یک چیزے کہتے ہیں عقد، یک چیزے کہتے ہیں عہد۔ دوئیں عربی دانک انت۔ عہد ءَ و ما شما ہم گوشیں عہد، بلے عقد در اصل گرہن ءَ گوش۔ دو چیز ءَ وت ما وتا ہنچو مہر بندگ کہ پہ یکی دوئی ءَ مسدنت و جدا مبن۔ اوفوا بالعقود۔ اول اشیں کہ وتی قول و عہداں ہنچو گواتی ہوائی خبر ملیکے۔ اے قول و عہد و زباناں کہ شما وت ما وتا کنیت، اشانا وت ما وتا ہنچو گرہن بدئیت کہ پدا پہ آسانی اے مسداں۔ اوفو، پدا اوفو مانا پورہ بکنے اش۔ وتی زبان و قول و وعدہ یاں پورہ بکنے۔ چنکراں وعدہ و قول گوں کیاں؟ اے ہم چاریں۔ اللہ۔ اولی عہد انسان گوں وتی ربا ہیں۔ کہ اللہ رب العزت وقتی کہ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام پیدا فرمائیت، و چہ آئی پشپدا ہرچ انسانے کہ رب العالمین پیدا فرمائنگی ات، آ تمامینانی وقتی کہ اللہ رب العزت ساہ و روحانا یک جا نزاورت، جمع کرت و آیانا پہ جستے جہتا جست کہ شما منا وتی رب لیکت یا نہ؟ من شمئے پروردگار و پہازوکوں یا نہ؟ دگری شمئے رب؟ قالوا بلی۔ تمامینانی جواب ہمش ات کہ مئے رب تو ئے یا اللہ، مئے پہازوک، مئے پیدا کنوک، مئے گور و خیر کنوک تو ئے۔ اولی قول انسان گوں وتی رب ءَ ایں، پہ آئی وجود و آئی ذات و آئی توحید منگ خاطر۔ دومی عہد و قول ہم بندے گوں اللہ ءَ ایں، آئی حکم و فرمان و قانونانی منگ بابت۔ و پدا رندا ہرچ عہدی و قولے کہ چاگرد تہا مردم را وت ما وتا بی، سیاسی، حکومتی، معاشرتی، تجارتی، عہد و قولاں وتیاں اے بچارت کہ چہ بنیادی سرایاں۔ چیزے کہ شریعت خلاف و حرام، اودا نہ قولی بدے، نہ زبانی بدے، نہ وعدے بدے۔ وتا دور بدار۔ این کہ حیثیت نہیں انسان ہے کہ گوں اللہ چیلنج کا۔ خدائی دست نہ رسی۔ وت ما وتی ہرچ قول و وعدہ کہ ہستاں، آیاں تمام بکن۔ پیش بلوچی بدلاں۔ پمشا باز واجہانی ہمیشہ ہمے عقیدہ و خیال بیتہ کہ بلوچیت در اصل صفتے۔ یک نسبتے نہیں، یک صفتے، چندے مکارم اخلاق انت، شائستہ و شریں اخلاق و ادب انت کہ چہ اشاں بلوچ راج جوڑ بوتہ۔ نہ گوشتہ بلوچاں کہ مرد سر رو بلے زبان نہ رو۔ زبان ہمیشہ۔ اوفوا بالعقود۔ احلت لکم بہیمۃ الانعام۔ پہ شما حلال کنگ بوتگن چہ حیواناتاں چارپاد۔ چارپادانی تہا اللہ رب العزت عجیب نظامے جوڑ کرت۔ ہرچی کہ ہلاری چارپاداں، اللہ رب العزت اشانا دو بہر کرت۔ یکی وتی، یکی تئی۔ یکی ترے دات، بزو بدار، برودیں، پزور کن، پساٹ، بدوش بور، بکش بور، بہا کن، بدے، بجار بدے، دینو بدے، پابندی کن، اے بکن، آ بکن۔ بہ اے نہیں دگہ کنچیں بلاہیں رمگے پٹا یلہ ایں۔ اودا منی تی دست نہ رسی۔ یک ہشتری جوڑی کرتا، تئی دستے داتا کہ باری بلاٹ، سواری بو بو۔ و دگہ یک ہشتر نمائیں شکلے جوڑی کرتا، جنگل یلی داتا، نامی تے زرافہ۔ آرا ہنچیں پیمے جوڑ کرتا کہ آئی ترا بالکل سواری و رہتے و جلے و بارے ہچ امکان نہیں۔ بلے گوشتی ہلار۔ پس جنگلی بوت یا تئی لوگ داشتگیں، آدگہ شرائطانی برابر کن۔ اے نہیں کہ ہمساہگے ساٹتگیں و پزور کرتگیں پاچن برو وہد شپیا پچ کن بیا سورہ یاسین تلاوت کن، سجیں قرآن کریم سر بر بوری حرام ہے۔ چہ کہ ہر چیز ءَ شرط ہے، شرائطانی پورا کوئی پہ تو حلال ہے۔ ہشتریں، ہریں، گوکیں، گامیشیں۔ و اشانی پیمیں ہرچی کہ جنگل آیا، آ ہم پہ تو حلال۔ احلت لکم بہیمۃ الانعام الا ما یتلی علیکم۔ ہاں، کجام حرام چارپادانی تہا آیانا پہ شما بیان فرمائے۔ قرآن تہا ہستاں، یا بازیں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانا ظاہرا، کچک نہ وریں ما شما۔ شیر، ہپتار، گرگ، تولگ، اے بازیں جانور شان نہ وریں۔ و ہمے حیوانات کہ جنگل ءَ یلہ انت و ہما حیوانانی ہم شکل انت کہ ما و شما اللہ مہربانی ءَ آیانا دارن و گور کنن و پدا وتی کار دیم شدیں، اے درا ہلارن۔ اے نو فرمان کن کہ یکی و الا ما یتلی علیکم، بغیر ہما حرام حیوان کہ پہ شما ظاہر باں، آیانی گورا مروے، آ پہ شما حرام۔ و دگہ یک کارے ہم مکن، غیر محل الصید وانتم حرم۔ اگر شما احرام حالت تہا ئے، گڑا اے جنگلی جانورانا کار مدارے۔ روگا ئے، او، شریں پزوریں گور خرے بگرے، نہ، احرام تہا کار ندارے۔ شریں زرافہ، زنڈیں ہشترے جنگلی، نہ، نہ، تئی نہ ایں۔ جنگلی اسپے، جنگلی گوکے، جنگلی گامیشے، نہ، دست مجن، دست جت جرمانہ بے۔ ان اللہ یحکم ما یرید۔ ترا کار نے او بنی آدم، تو عمل پابند۔ ان اللہ یحکم ما یرید۔ اللہ وت چی کہ ارادہ کا ہما حکم دا، ترا ہما حکم سر روگی۔ اے تئی حیثیت نہیں کہ دست مانجنی پہ کنے کہ نا چی بھی زانا، ما ہوک وراں، ما ہنزیر وراں، ما نا، اللہ حرام کرتگین کرا مرو، آدگہ حلالیں کم نہ کہ چہ آیاں تو استفادہ بکنے۔ تو دیمترا ہم ہمے پیما مزید حلت و حرمت و حلالین و حرامین چیزانی بحث و بیان کیت انشاءاللہ، چونکہ مرچی وقت و فرصت ہم دا اثر بوت، انشاءاللہ دیمے درس و بیانانی تہا ہمے خبرہ دیمترا بریں۔ و چے کہ عرض کنگ بوت، اللہ رب العزت ای دمان و دانکاں چہ من چہ شما قبول کنات و مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب جوڑ باتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔